إذا كان شي حاجة تأنسبيريني ما غاش نلقى أحسن من الطبيعة. هذاك الشي علاش وقت ما جاتني الفرصة ما كنقولش لا. هذا محمد تقدر تعول عليه في أي حاجة وانت متريبي. وأول مرة نتريبي معاه هي فاش مشينا لامسفران، كنا ب3 ولينا ب15 لواحد، حتى واحد فينا ما كيعرف الآخر، وجراو علينا الجندار حنا نشدو بيهم هذا الريتم. هذا نسيم أحسن فوتوغراف تلاقيت معاه مباشرة. سنوات ديال التجارب في العالم كامل. طلعنا الجبال غير باش نصوروا هذا المنظر. فاش كتشوف النتيجة بحال هكا كتعرف بلي نسيم عنده ماتيريال ديالو بصح. واحد دير قيس هاد الماتيريال ضروري نتعلمو شي شويه. وهذا انا بحقي كنعرف جوج الحوايج، الطاجين والنشاط. تقدر تفرحني لحقاش تجي ليا فلفله نسم بها شي طاجين. شدينا الطريق ومشينا نخيمو في تيغلمامين ودينا احسن براد في العالم. كما تعرفوا ناس خنيفرة الطريق كاملة فيها ما يتشاف. وهنا درت احسن تصويره عندي في تكلمامين. واخي بحاجه تقدر تطرالي هي تفرق مع دوك الناس ولو دوزتي معاهم غير ايام قليله. No matter how close you are, no matter what you say, no matter how hard you try, this is the only way. تجرب أسبوع. You know it never could be like it was before. No matter how hard I try, I just can't let you stay. My hands are tied because we can't get past the same old problems that we talk about. We keep on talking about how you run my heart in circles and you think that I'll just wait for you to come around, but you won't come around. And I don't want your love no more, no more. No, I don't want your love no more, no more. Every day I'm hurting more and more, but I don't want your love no more, no more. No matter how hard I try to not let you back in.